رحيم، السلام عليكم. تمام شتراري براي جينان بيسا افق بشتا و بيكتشر دي كوري تامينا بيسا هيس كي كي في كاي نوا سور هت خو كي هري هنسي تان لولور هنسي البت بيسا يكين هوي هي كاي كي قسم حركتن كي سيران شي شروع غيران مطلب هي كي هيس اتي تان سوتو شتراري ريران مخلي كي هيس بس كي زيب نو دين هرو هي حركات اتغين دي تي هرو ها سي كنترول كوريك ضروري هي سور आवाज اسني ليك هيس مغربي كلتشر دي كي حل بين كم اس كم هرو تان دي پرسنل حال بليك هرو سوشل ميديا انگي تي اجاگر كوري تان سرو هاش كوري پيش كو اچ اتر يان نستان سوتو شتراري ري ها سي صح رو اس پت تھنا دونين هرو كوري کوکو خمخا سي اوا جب كي چترو يو نا چترا پيدا بي تي سم چترار مان انت تان جگہ مگر مت هيس شوم سر دي كور کو اتر اس پکا هاش نو خور کا ہش نو ہس قرار ہائی کم از کم ہوٹے کا کنٹرول بلک اور ہائی ویڈیو پشے کو مقصد ما ہتے رویان پچین کا کیا سی سے حدرتن نو اوبجیکشن کوری تاکہ وہ ہے پکچر اب ستے ہے ویڈیو ایوا کلیئر کوری پسا پشین تاکہ ستے یقین بوئی ای دفعہ وہ ہمو پسا لو لور چٹ پت ہنسی ہم ادا فل لور لور ہے یکائے ہیں ہنسی کی چبے ہر زب پیران دی نکی ہتے زپان مولانجین خلیش نری ان جس گتی سر جب کہ سچ بیت گوین نو تگنت ہلو مپس تے کلیئر دی کا دینا مدی کے شرم نو گلی کیا ہے لو پس تے پچی دومن کی نا پیسا کم اس کم ہسر ہنسی آواز اس نور ہس دشمن نو نیویز دی ریکا کیوت کینرو نی نا دشما سے بوتے بھی بشار گنی نو بر مہجیتا تو دوسی تو تیرانی کے بتن ہی نیویز سو کنٹرول کرو ہس کیا نی بیان کی نو ہوئی اگر ہنسی تی ہمو ٹک کی ایکشن گنی ہمو حرکتن کی بند نو کرے تانی اتے سم اوا ڈائریکٹ اورتن گنی یونیسی منو خلاف احتجاج کرو کوتے کرو کو اینو جونو بار بار ہس قسم حرکتن کرا او گین پسے تے ہمی حرکت ہمو زیب دونی ہا سے ویڈیو تان پسے ہے نامو سرچ کو لولو ہیرا ہس ٹھیک ٹھاک زبتن ہس نو انجی سر جب کہ ستان تے کلیئر بوئی اتے صفہ تو غلالیمی ہوئی نا پسے تسلی ہوئی ہنسی الوات ہس ہش کوری فہاشی پھلاو کچس فوٹو نی زیرن